ورنا بنوش آپ، وتی چماں سرد بکن۔ تو یعنی نائے توکا انچیں طاقت مان، درد زہ واسطہ اشی بورے، اللہ پاک آسانی سرا چکا پیدا کنت۔ یہ باز تکلیف بن چکے سرا بھی نا نہ ورگے وجہ انت۔ مرچی دنیا نا یلہ دات، ورد ورا گلاب جامن و حلوہ و گوادری حلوہ و بری کجے حلوہ و شیرکنی و پدا برزا یک چائے میں چک و گردن بوت و بور شیرکنی چاہ و بور شوگر و نوں مخلوقات نائے ورگ یلہ دات۔ یقین کن تو نا ایر کن کس نہ وارت۔ مرچاں نائے ورگ زمانہ شت، کس را یعنی کہ نائے طلب نیست۔ حالانکہ نا تئی بلائیں طاقتی، قوتی، اشتگا چونے چونے وٹامن اللہ پاک مان کتا، بلے چی؟ نا قدر، قدر زر زرگر بداند، قدر جوہر جوہری۔ تو اللہ پاک فرمائنگا انت تو بور، بور ہمی نا، بنوش ہمی آپ کہ ہمودا ما چمگ جاری کت، بور۔ اور ای کارا بکن۔ نو تو پریشان ہے کہ مردم منا گندن چی گشاں، مردمانی بھی مسئلہ حل۔ فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا، ترا ہرکا گندی چہ بشرا چی کسی باشد کہ ترا بگندی گوئی ننکا، فَقُولِي إِنِّي نَذَرْتُ